هذا رسالة عاجلة لكل أب، استر بناتك لو توفي بالعسيب. وافق على المسكين لا قد جاء خطب، ولا تحظي شرطها هذا نصيب. ذيب الذيابة يشتري وجه النسب، ومن يحب المال يلطم بالنسيب. يا مجلس الآباء قد الوضع اقتلب، راعوا ظروف الناس بالوقت الصعيب. نلومكم أو لا نغني لا عتب، أو لا نناقش بين مخطي أو مصيب، أو نعقد الجلسة وندي ذي كتب. يمسح بنوده لا يخليها تعيب، من ذي شرط هذا المطالب وارتكب، وحاصر العزبان في راس العقيب. يا بحر من حلبه وليش عاد الخلب، ليش عاد نخمج قد ركبنا باتغيب. ألومكم وأدوم يا راس السبب، وارجع الحجة عليكم والنحيب. يا ذي فعلتوا للشباب أكبر مطب، واحنبتوا العزبان في شك وريب. ما عاد بيخطب غير ذي سار اغترب، ولا يزوج غير ذي جا من حريب. لو باع ورث امه وجدها ونصب، ما بات كفي للمطالب او تجيب. قولوا لرب البيت فوق الكل رب، يراعي الاوضاع والباري حسيب. ليش الهدايا بالخطوبة والذهب، ليش الهدايا بالخطوبة والذهب، ليش الترف والطحطحة هل من مجيب. ليش قد تكاليف الخطوبة للركب، تكفي الدبلة مع كيلو زبيب. حفلة مع كسوة وجالك من طرب، وهات شل اطرح وشبض لا تسيب. الشمع والترته وكيسان المرب، واللوز والفستق مع شكلة حليب. حق الخطوبة شرط عذراء من حلب، والتكلفة تقدر تدمر تلابيب. يا ابو البنية لا تقع شيب ولهب، اعقل وبطل الطمع خليك ذيب. ولا تقع سعدي طلب خله عنب، يوم العنب يابس قده يعني زبيب. زوج براس المال يا صاعين حب، وانشي معه زاد الحقك ثمنه حبيب. وراقب الرحمن قبل المنقلب، وتأكد ان الله سبحانه رقيب. حق امها حق جدها حق التعب، ما ناقص لا تطلبه حق الحليب. وحق حفاضاتكم في حق علب، كيكوز حق نيدو وزد حق ما غريب. هو شرطها ما هي ديه يا ابو شنب، باقي تقول يعتق 3 4 رقيب. ليش كل ما جاء خاطبي منك هرب، بطل غبا ما هو غريمك هو خطيب. وإن ما طرح قلبك لفنان العرب، جهز امورك وانتظر للعندليب. وانك تبى ذات المناصب والرتب، خلي القمر لما يجي رتبة نقيب. خلي العزب يجلس على ما هو عزب، وبشره بالنصر والفتح القريب. وخل بنتك عازبه لاخر رجب، لا ما يفوز المفتري بل يا نصيب. قل للقمارة يا حجب ربي حجب، قل للقمارة يا حجب ربي حجب. تواقت الاغصان بالحال الرغيب، اذا قد الاثمار مجناها وجب. تلفى رواها قبل ما يبقى ضريب. من تشتي العفه تزوج ذو ادب، ومن بها نخطه تراعي للطبيب. واللي تبى رجالها حسب الطلب، هي بات عنس او تدور عن حبيب. هذه نصيحة من نصحكم ما كذب، بين ابصر العزبان بالحالة تعيب. ما بشبها غلطة ولا قلة أدب، هذا هو الواقع وذا الواقع عجيب. والشاعر ابلغ من طحاطيح العرب، بداع لا نشل على اهدافه يصيب، بداع لا نشل على اهدافه يصيب. كتب كلماتها أبو عمير العكيمي، إلقى شاعر أبو هياف العبدي.